پنجاب ۾ ايندڙ هاڻوڪي ٻوڏن سبب هر طرف اها ئي ڳالهه آهي ته اگر ڊيم ٺهيل هجي ها ته اهڙي تباهي نه ٿئي ها. سوشل ميڊيا ته اصل ميدان جنگ بڻيل آهي پر سچ ڄاڻڻ لاء اسان کي جذبات کان هٽي ڪري جاگرافي ۽ زميني حقيقتون به ڏسڻيون پونديون. هاڻي سڀ کان پهريان اچون ٿا درياء راوي ۽ ستلج تي. هي ٻئي درياء انڊس واٽر ٽريٽي تحت انڊيا جي حصي ۾ آهن. اها ئي وجهه آهي جنهن ڪري پاڪستان انهن تي وڏا ڊيم نٿو ٺاهي سگهي ڇو ته درياء انڊيا جا هجڻ سبب گهڻو تڻو پاڻي پاڻ ئي روڪي رکندو آهي ۽ اسان وٽ صرف سانوڻ جي مهيني ۾ مينهن جو پاڻي ڇڏيندو آهي جنهن ڪري اسان وٽ وڏي تباهي ٿيندي رهندي آهي. هاڻي اچون ٿا چناب درياء تي. هي درياء اسان جو ضرور آهي پر حقيقت اها آهي ته ميداني علائقن ۾ ڊيم ٺاهڻ ممڪن ئي ناهي هوندو ان لاء صرف ڪشمير جا جبل آهن جتي ڊيم ٺهي سگهي ٿو پر اتي انڊيا پهريان کان ئي ڊيم ٺاهيو ويٺو آهي ان ڪري اسان وٽ پاڻي جمع ڪرڻ لاء ڪي ٻيا آپشن ئي نٿا رهن اتي سوال اهو آهي ته پوء آخر ان شيء جو حل ڇا آهي؟ ان تي پاڻي ماهرن جو چوڻ آهي ته ان جو حل صرف اهو آهي ته درياهن جي ڀرسان مضبوط بند ٺاهي وڏا کوهه کوٽي انهن ۾ پاڻي ڇڏيو وڃي ته جيئن زير زمين پاڻي جي سطح مٿي ٿئي. پر افسوس سان اهو چوڻو ٿو پوي ته وفاق سڄو سال سنڌ کي سڪائڻ سان گڏ سال جي آخر ۾ ٻوڙڻ جو قسم کنيو ويٺو آهي ۽ ساڳي ئي سائيڪالاجي پنجاب جي ماڻهو جي به ٿي وئي آهي جيڪو تازو ئي درياء راوي ۽ ستلج جي پاڻي سان ٻڏڻ جي ڏوهه ۾ اڄ به رينگٽ اهو لايو ويٺو آهي ته ڊيم ٺاهيو پر سنڌوء تي.